إذا السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الفيديو سأقوم بشرح درس توازن جسم صلب خاضع لقوتين équilibre d'un solide soumis à deux forces. بمعنى أن l'objectif principal de ce leçon est de connaître les conditions d'équilibre d'un solide soumis à deux forces. يعني أن الهدف الرئيسي من هذا الدرس هو connaître et appliquer معرفة وتطبيق les conditions d'équilibre d'un solide soumis à deux forces. بمعنى معرفة وتطبيق شروط توازن جسم خاضع لقوتين. واضح؟ إذا l'objectif principal هو de connaître les conditions d'équilibre d'un solide soumis à deux forces. Alors la question que se pose, c'est que quelles sont les conditions d'équilibre d'un solide soumis à deux forces? Quelles sont les conditions ما هي شروط توازن جسم صلب خاضع لقوتين? Alors pour répondre à cette question, on va traiter cette activité. L'activité, première activité, on considère un corps S. Il est relié par deux dynamomètres DA et D2. Le dynamomètre DA affiche la valeur 3 Newton et le dynamomètre D2 affiche le 3 Newton. واضح؟ إذا بالنسبة le corps il est en équilibre. الجسم في حالة توازن. قلنا بأن le dynamomètre alors l'objectif le dynamomètre قلنا بأن le dynamomètre الدرس ديال la force قلنا بأن le dynamomètre est un appareil de mesure pour l'intensité de force. بمعنى أن الدينامومتر هو جهاز قياس شدة القوة. إذا هنا on observe que le corps S est en équilibre. كنلاحظ بأن الجسم S في حالة توازن. إذا الجسم S في حالة توازن. إذا أول حاجة خصنا نقوم بجرد القوى المطبقة على جسم S. On fait le bilan du force exercée sur le corps S. إذا première force exercée sur le corps S, c'est le dynamomètre applique action de dynamomètre 1 sur le corps S. إذا هنا le corps S est en équilibre. أول حاجة بأن الجسم S في حالة توازن. الجسم S في حالة توازن. من بعد خصنا نعرف لي بيلون دو فورس. بمعنى خصنا نعرف نقوم بجرد القوى المطبقة على الجسم. إذا الجسم هناك 3 قوى مطبقة على الجسم أو هناك 3 تأثيرات ميكانيكية مطبقة على الجسم. نلاحظ بأن الجسم S أن الدينامومتر 1 دينامومتر 1 يطبق قوة على جسم S في النقطة A. إذا l'action de dynamomètre 1 sur le corps S. إذا تأثير الدينامومتر الأول على الجسم S نسميه ب F1. إذا F vecteur بمعنى أن la force F1 هي l'action de dynamomètre 1 sur le corps S. Deuxième action, c'est l'action de dynamomètre 2 sur le corps S. بمعنى تأثير دينامومتر الثاني على الجسم S في النقطة B. إذا B هي نقطة تأثير بالنسبة تأثير دينامومتر 2 على الكور S. عندك action de la Terre sur le corps S. تأثير الأرض على الجسم S. تأثير الأرض على الجسم S. إذا الأرض دائما تطبق قوة عن بعد. جميع الأجسام فهي تخضع لتأثير الأرض. تأثير الأرض على الأجسام نسميه بوزن الجسم. الدرس المقبل إن شاء الله سنقوم بالحديث عن وزن الجسم. وزن الجسم كنرمز له ب P, le poids de corps. واضح؟ P. إذا le corps S est soumis aux 3 actions mécaniques. Première action mécanique, c'est l'action de dynamomètre 1 sur le corps S, noté F1. L'action de dynamomètre 2 sur le corps S, noté F2. Et l'action de la Terre sur le corps S, noté P. إذا تأثير دينامومتر 1 على جسم S، تأثير دينامومتر 2 على جسم S، وتأثير الأرض على جسم S رمز لها de P. Le corps S est en équilibre sur 2 forces F1 et F2. هنا الجسم S في حالة توازن لكن بواسطة قوتين. Car l'intensité de poids du corps S est trop faible. بمعنى أن هنا وزن الجسم elle est négligeable. إذا هنا في هذه الحالة القوة تأثير الأرض على الجسم غتكون مهملة. واضح؟ غادي تكون مهملة. علاش؟ لأن الجسم في حالة توازن وبالتالي سنقوم بإهمال تأثير الأرض على الجسم. هنا كنقول بأن لو كور S elle est en équilibre soumis à deux forces. الجسم هنا S في حالة توازن لكن بشرط أنه خاضع لقوتين. كلا غيقول لك أستاذ راه مثلا الجسم S راه خاضع لتأثير الأرض. تأثير الأرض هنا راه نهملوه. كاين تأثير الأرض
لكن سنقوم باهماله نظرا لانه في حاله توازن. علاش؟ لان كون كان مثلا التاثير ديال الارض يعني عنده فعاليه، ما غيكونش لو كور في حاله توازن، وبالتالي غيكون عندي حركه او لا غيكون يعني لا يكون في حاله توازن. واضح؟ اذا التخوازيام شوز هو ان خصني نعرف لي بروبريتي دو فورس F1 و F2. خصني نعرف المميزات ديال F1 و F2. خصني نعرف المميزات ديال هذه القوه. ملي كنهضر على مميزات قوه كنقصد لو بوين دابليكاسيون، نقطه التاثير، لو دروا داكسيون خط التاثير او لا الاتجاه، لو سونس المنحى اي لانتونسيتي. واضح؟ اذا بالنسبه لي بروبريتي de force F1 et F2, elles sont notées dans ce tableau. واضح؟ إذا عندنا بالنسبة ل F1 لو سونس، بالنسبة لو سونس ديال F1 كنلاحظ بأن F1 هي القوة المطبقة من طرف دينامومتر 1 على الجسم S. أول حاجة نهضر على البوان دابليكاسيون. لو بوان دابليكاسيون سي لو بوان A. واضح؟ لو بوان دابليكاسيون سي لو بوان A. لين داكسيون خط التأثير أو لا خط أو لا الاتجاه. دائما قلنا الاتجاه هناك فرق ما بين الاتجاه والمنحى. هناك فرق ما بين الاتجاه والمنحى. الاتجاه كنقول هو المستقيم المار من نقطة A ويكون حامل لاتجاه التأثير. يكون حامل لاتجاه التأثير. إذا كنقول بأن دائما الاتجاه هو المستقيم المار من نقطة A، يا إما يكون هوريزونتال أو بيان فيرتيكال أو بيان انكليني. يا إما يكون ذاك المستقيم المار من نقطة التأثير، يا إما يكون أفقي أو رأسي أو عمودي أو مائي. واضح؟ إذا بالنسبة لنوتخ كا بور لا فورس F1 لو droit d'action سي لو droite passant par A ou bien سي لو droite هوريزونتال هو المستقيم الأفقي المار من نقطة A، بمعنى الأفقي يعني هكا. واضح؟ هوريزونتال. واضح؟ بالنسبة للانتونسيتي، l'intensité elle est indiquée par le dynamomètre 1. L'intensité de force F1 est égale à 3 نيوتن. ميم شوز بالنسبة لو سونس. لو سونس هنا الدينامومتر راح اتير لو كور اس دو A vers لو دروات. واضح؟ vers لا دروات. واضح؟ يعني من A نحو اليمين، من A نحو اليمين. بالنسبة للدينامومتر 2، لو دينامومتر 2 عندك لو بوين دابليكاسيون سي لو بوين A. لو بوين دابليكاسيون هي لو بوين B، باردون هي لو بوين B. لين داكسيون دائما هو المستقيم المار من نقطة B والأفقي، مستقيم أفقي، ولا نقول بأنه هو المستقيم AB لأن المستقيم AB راه مستقيم يمر من B وأفقي. واضح؟ بالنسبة لو سونس دو B vers لا غوش، يعني من B نحو اليسار، من B نحو اليسار. بالنسبة للانتونسيتي راه إلي انديكي ou bien il est affiché par le dynamomètre 2 est égal à 3 نيوتن. واضح؟ إذا هنا après la détermination de propriété de force, alors on passe à la représentation de force. هنا كنلاحظ بأن عندي أنا قلنا باش ندير لا ريبريزونطاسيون خصني ضروري انشاء، خصني ضروري واحد السلم. واضح؟ إذا السلم المستعمل هنا ليشيل سي 1 سنتيمتر ريبريزونت 1 نيوتن، بمعنى كل سنتيمتر يمثل 1 نيوتن. إذا on applique la règle 3، نطبق العلاقة الثلاثية. عندنا F1 و F2 عندهم ميم فالور. واضح؟ عندهم ميم فالور، عندهم نفس الشدة. إذا on a 1 نيوتن، عندنا كل 1 نيوتن يمثل 1 سنتيمتر. إذا 3 نيوتن شحال فيها X. واضح؟ إذا on applique la règle 3، X est égal 3 newtons fois 1 cm divisé par 1 newton, et finalement on obtient que X est égal à 3 cm. C'est-à-dire que la longueur de vecteur force يعني الطول ديال المتجهتين ديال القوة F1 et F2 est 3 cm. وكنمشي لا فيغور ديالي كنمشي مثلا بالنسبة يعني عندنا هنا لانتونسيتي شدة القوة بجوج يعني عندهم نفس الشدة. إذا كنمشي أنا للنقطة A، كنمشي للنقطة A وكنرسم واحد المتجهة غادا من نقطة A vers لا دروات، يعني من A غادا اليمين. شحال فيها الطول ديال هذه المتجهة؟ الطول ديالها هو 3 سنتيمتر. نفس المشكل بالنسبة نفس الحالة بالنسبة ل B، كنمشي من B نحو اليسار كنرسم متجهة فيها 3 نيوتن. واضح؟ إذا غادي نرجع للجدول. كنلاحظ بأن الجدول غنبداو أول حاجة غنبداو بلانتونسيتي ديال لا فورس. لانتونسيتي هنا كنلاحظ بأن لي دو فورس
sont en même intensité de force، بمعنى أن القوتين لهما نفس الشدة. واضح؟ لو بوين دابليكاسيون عندك A و B ما نهضروش عليها، عندك لا لين داكسيون. لا لين داكسيون عندهم ميم خط، عندهم ميم دغوات داكسيون، يعني عندهم نفس خط التأثير. اي لو سونس هنا لو سونس دو A vers la gauche vers la droite، وهنا دو B vers la gauche. إذا ثلاثة ديال خصائص غنجبدها أنا من هذا الجدول. أول حاجة عندنا الجسم خاضع لقوتين لكن راه في التوازن، إذا الجسم في التوازن خاضع لقوتين. إذا هاد القوتين كيف دايرين؟ عندهم نفس الشدة، عندهم نفس خط التأثير، ومنحيان متعاكسان. إذا هادشي اللي عندي في الكونكليزيون. بالنسبة للكونكليزيون، lorsqu'un objet solide un objet solide est en équilibre sous l'action de deux forces، بمعنى أن l'objet هذاك الجسم الصلب اللي في توازن راه خاضع لقوتين. سو دو فورس sont، بمعنى أن هذوك القوتين شنو خصهم يكونوا؟ أول حاجة خصهم يكونوا لا ميم لين داكسيون، بمعنى أنهم لديهم نفس خط التأثير، بمعنى أنهم لهم نفس الاتجاه. دو سونس اوبوزي، منحيان متعاكسان، et la même intensité. واضح؟ إذا les conditions d'équilibre d'un solide soumis à deux forces، بمعنى شروط توازن جسم صلب خاضع لقوتين، هناك ثلاث شروط. أن ديك القوتين اللي خاضع لهم الجسم خاص يكون عندهم ميم أكسيون، ميم لين داكسيون، يعني ميم عندهم نفس الاتجاه، ميم سونس ميم انتونسيتي، اي دو سونس اوبوزي، يعني جوج ديال المنحيان متعاكسان. هنا متجهتان لهما نفس خط التأثير ولهما نفس الشدة، لكن منحيان متعاكسان، بمعنى أن كنقول A B كتساوي C D، ولكن عندهم منحيان متعاكسان. إذا الفيكتور وحده غيكون عندها لو سين موان. داكشي اللي كنكتب هنا. On exprime les conditions d'équilibre par l'écriture. هنا كتبين بأن F1 est égal moins F2، بمعنى أن المتجهتين لهما نفس المنظم ولهما نفس الاتجاه ومنحيان متعاكسان. فين كتبان هذا المنحيان المتعاكسان؟ في هذا لوسين موان. واضح؟ إذا من بين الشروط، يعني شروط توازن جسم صلب خاضع لقوتين، هناك شروط لا ميم لين داكسيون، نفس الاتجاه، نفس خط التأثير أو نفس الاتجاه، منحيان متعاكسان، دو سونس اوبوزي، لا ميم انتونسيتي، بمعنى لهما نفس الشدة.